ڀاڳياڻي او ڀاڳياڻي او ڀاڳ واھ واھ. بدل جي ڀاڳياڻي ڌاريون ڦر پيو مين کي ڌائي توکي آرس ڏاڍو آهي. آندئي گجر لا منشي آيو هو سرويچو گڏي گڏو جو آندئي گجر لا سو ته گڏهه پيو کائي. واھ واھ. گڏي گڏو جو آندئي گجر لا سو ته گڏهه پيو کائي. ڪڍي رکيئي سانڀاڻ صبح لئي کير بلو سو کائي. توکي آرس ڏاڍو آهي ڀاڳياڻي او ڀاڳياڻي او ڀاڳ وڌل جي ڀاڳياڻي ڌاريون ڦر پيو مين کي ڌائي توکي آرس ڏاڍو آهي او ڳي تنهنجي اجلس ڇڏيو منشيء من مونجهائي او ڳي تنهنجي اجلس ڇڏيو منشيء من مونجهائي مڙساڙوء جي مانيء مکلي ڦٽي ڪا رک ڦڙڪائي توکي آرس ڏاڍو آهي ڀاڳياڻي او ڀاڳياڻي او ڀاڳ وندن جي ڀاڳ معنيٰ سنڌ جا وسيلا هاڻي هتي پارو جيڪو آهي سو ڪٿو ڪو ماڻهو هاڻي اتي جي علي حسن زرداري ويهي رهيو هاڻي هو ڌاريا پنجابي پٺاڻ ته کڻي ڇڏيون پر جيڪي سنڌي سي به اچي هتي قابض ٿيا هتي وري مرزا معنيٰ هتي ماڻهو پاڻ جيڪي راجن ڀاڳن وارا جيڪي بکن ۽ بگهڙن سان جن جا مائٽ وڙهيا اهي اڄ به اتي ئي. مون کي ابا چيو ته اسين هن شاهه ڌرام وٽان اتي بگهڙ وڙهندا هئاسين. اتي چيائين اسين اٺيون لاڻي تي اتي لاڻو ٿيندو هو. لاڻي تي ڦٽوڻ ۾ اتي لاڻو ٿيندو هو. سو چيائين هن هن ابا وارا اتي اٺيون ڪاهيو رات جو وري ڳوٺ ايندا هئا. ماڻهو ڏاڍو آهي. سو چيائين ته اسين وياسين پئي اتي وڳ ڪاهيو صبح مان ٻن پهرن جو لاڻي تي اتي وڃون ته ماڻهو هڪ اهو اڃن ۾ غش پيو آهي. گگ وڃيس به بيهوش پيو هاڻ اسان وٽ پاڻي ته هو ئي ڪونه. اٺ ڏوهي ان جي وات ۾ وجهي ٿي کير پر ان کي ڏندڻ پيا ان کير وير وات ۾ ڪونه پيو رهيو. اسان جو وري وڳ ويو ويو وڳ ته وري وري موٽياسين شام جو چيو ته ان جو جاچ ڪريو وڃو هن مهل به ڪنهن مهل ته وڃو ته مئو پيو. اهو ان جي اک ۾ ڏٺا ماڻهو.